جی بشیر بلوچ، اے ویل کدی پیش اتکا؟ جی بالکل، اے کستیں جیکب آباد ءِ سول لائن تھانہ حدود ایں، واپڈا کالونی ہم کستیں رضا کلوڑ نامی یک لوگ ایں، ہمائی اندرا کستیں ہمیں ڈکیتی ءِ واردات بیسا، ہماندا کستیں ہمائی لوگ وارو سجویں کل لوگ بھارتیان کستیں ہما ڈونگ ڈاکواں کستیں یرغمال بنائے تو ہمائی لوگ ءِ کستیں ہما مکان لوگ ءِ مالک ءِ گوشگ ایں تقریباً 16 لکھ روپیہ تے گیش کستیں کیش رقم ایں، آئی ءِ کستیں سونا گواریا دومی قیمتی سامان موبائل کستیں ہما ڈاکواں کستیں پلسو ہما با آسانی ءَ کستیں فرار بیسو شدگاں۔ ما وتی وش ءِ کستیں گندوخان دے ہمیں بدائینو۔ جیکب آباد ہم کستیں روچ پہ روچ ہمیں بدقسمتی ءَ کستیں واردات، رہزنی ءِ واردات، اسٹریٹ کرائم ءِ واردات مزنیں ہمائی تا اضافہ اختو شدیں، لیکن ہمائی سرا کستیں پولیس ءَ ما چاروں تا پولیس کستیں بالکل ہمیں کرائم ءَ کنٹرول کھنگا ہم مکمل طور کستیں مارا ناکام نظر آ رہے ہیں۔ جی بانک۔ باز باز منت واراں۔